مہراب گچکی کو، مہراب گچکی کو۔ We want, we want, we want Shah Nawaz, Shah نواز، مہراب گچکی کو۔ جلیل پنجگوری کو، مہراب گچکی کو۔ سرپد ءَ ما شہید شاہین ءِ شہید کمیٹی ءِ چیر دستی ءَ و تربت سول سوسائٹی ءِ نیمگ ءَ چہ یک ریلی کشتا کہ شہید شاہین ءِ شاہین ءَ را جسٹس دئیگ بہ بی و آئی ءِ قتل ہچ وڑا جسٹیفائی کنگ نہ بیتیں۔ آئی ءِ قاتلاناں گرگ بہ بیتیں و مارا جسٹس دئیگ بہ بی۔ اے بابت ءَ من شاہین ءِ شاہین ءِ گوار معصومہ رفیق ءَ را گوشاں کہ آ بیت ءُ وتی گوار ءِ کوش ءِ خلاف ءَ گپ بہ کنت۔ من شاہین ءِ شاہین ءِ کستریں گوار معصومہ رفیق ءَ۔ مرچی منی گوار ءِ بابت ءَ من شمارا کمو گپ گوشگ لوٹاں کہ آ چی بوتا۔ آ یک آرٹسٹے بوتا، آ یک اینکرے بوتا، آ یک جرنلسٹے بوتا، آ یک رائٹرے بوتا و آئی ءَ انسانی حقوق ءِ سرا کار کتا۔ ایشی ءَ چہ باوجود آ یک انسانے بوتا۔ سجین ءَ چہ مستریں گپ ہمیش آ یک انسانے بوتا۔ باید نیا کہ آ چک جنگ و کشگ بوتیں، بلے مئے قسمت ءَ مان کہ آ جنگ کشگ بوت۔ نوں شاہینہ ءِ مرگ ءَ مرچی 13 روچ انت، بلے ما انتظامیہ پولیس ءِ نیمگ ءَ چہ ہچ وڑیں گامگیج گندگ ءَ پیداک نئی اور آ نیایگ ءَ مارا نہ گوشگ ءَ۔ سجیں ثبوت گواہ دیما ہاں۔ مہراب گچکی ءَ وت منی گوار وت برتا اسپتال ءَ کہ گوشتگی وتی دپاں گوں کہ من مہراب گچکی اوں، من اے جتا، بلے انگہ پولیس ہچ نہ گوشگ ءَ۔ او مہراب گچکی ءَ وتی گاڑی بھی اسپتال ءِ توکا ایر کتا، آئی ءِ توکا مہراب گچکی ءِ این آئی سی بھی مان بوتا، مہراب گچکی ءِ تپنگ کہ ہمیشی سرا منی گوار ءَ جتا، ہمے تپنگ بھی ایر بوتا، او منی گوار ءِ موبائل بھی ہمے گاڑی ءِ توکا مان بوتا، بلے انگہ پولیس سجیں ثبوت ءَ پیش دارگ ءَ نئی۔ چیا؟ ہاں؟ پرچا؟ اور دومی گپ، ہمے لوگا کہ جنگ بوتا باقاعدہ اینکر ءَ، ہمے لوگا کہ جنگ بوتا، اے لوگ ءِ توکا سجیں ثبوت، گواہ، چیز درو مان ءَ۔ بلے پولیس ءَ اے لوگ بند کتا، مارا روگ ءَ نیلگ ءَ۔ پرچا؟ اے گپ چیر دیگ بوگ ءَ، پولیس میڈیا ءِ دیما چیا نیایگ ءَ؟ مرچی ادا ما بھوک ہڑتال کیمپ ءَ نشتگیں، مارا 5 روچ بوتا، مرچی روچ ششمی روچ ءَ، منی گوارا مرچی 13 روچ ءَ، بلے انتظامیہ پولیس ءِ نیمگا چہ ما یک وڑیں گامگیج نہ گندگ ءَ۔ پرچا؟ نااہل پولیس! نااہل پولیس! نااہل صوبائی حکومت! ما اے سلسلہ ءَ ختم نہ کنیں جب تک مارا انصاف نہ رسی۔ شاہینہ، شاہینہ انصاف نہ رسی، ما اے ریلی ءَ، اے پروٹیسٹ ءَ، اے چیزا ختم نہ کنیں۔ اور اگاں مارا ادا بلوچستان ءِ توکا انصاف نہ رسے، گڑا ما دیمتر دیما بھی روتی گوارے انصاف ءِ گرگ ءِ واسطہ۔ اور ما اے انصاف ءِ سلسلہ ءَ ختم نہ کنیں، کدی بھی ختم نہ کنیں، جب تک مہراب گچکی ءَ پھانسی ءِ سزا اور آئی ءِ ہمراہداری کہ سعید پنجگوری ءَ کتا، سمید پنجگوری ءَ سعید اللہ ءِ چکا کتا، آئی ءَ گرگ بہ بی و جست کنگ بہ بی اور آئی ءَ ہم سزا دیگ بہ بی۔ کہ تو چیا آئی ءَ نہ گرے، چیا آئی ءِ نیٹورک، گوشی آئی ءِ نیٹورک انچو تیزیں کہ ما آئی ءَ گپت نہ کئیں۔ آئی ءِ نیٹورک انچو تیزیں کہ نوں پولیس ءَ چہ تیزتریں۔ اگاں نہ آئی را پولیس چاروں نیمگا سپورٹ کنگا ایں، آئی ءَ را انچو کنگا ایں کہ آ انچو چیر بہ بی او دیما در مئے۔ ہچ سمجھا نیاہگا ایں۔ وقتی کہ من سوچی منی مات ءِ وڑا باندا روچ دگہ یک ماتے چو بے بس بی، منا خوف کہ اے گپا چی۔ نااہل ایس ایس پی کی! مردہ باد، مردہ باد۔ اگاں مارا ادا چی انصاف نہ رست، اے مئے شروعات ایں۔ او انو کہ کراچی ءَ یک کیس چلگا ایں موٹر وے۔ اے کیس ءِ وقت، اے کیس ءِ مجرم کہ ہستاں، اشانی لوگ ءِ مردم گرگ بوتاں۔ اشانی لوگ ءِ مردم پولیس ءَ گتاں جست پد ءِ واسطہ کہ اگاں باندا روچ اے نوکیں نمبرے یا نوکیں جاگہے یا برواں، ما سہی بہ باں، اشانی کانٹیکٹ ضرور لوگ ءِ مردمانی گوما بیت۔ گڑا تربت ءِ پولیس چیا اشانی لوگ ءِ مردماں نہ گرگا ایں؟ اے انچو بااثر ءَ کہ یک ماتے، یک لوگے، یک قومے بندیگ بو، انگا اشانی خلاف ہچ بوگا نہیں۔ من رویں تربت ءِ تعلیمی ادارہاں کہ منا سپورٹ بکنے منی گوارے جسٹس ءِ واسطہ۔ یک گورنمنٹ ادارہ یا یک پرائیویٹ ادارہ ای منا سپورٹ کت نہ کن، او منی کرا باقاعدہ کلپ ثبوت استاں کہ آ گوشگا ہاں کہ ما برزا چی پریشرائزڈ بوگا ہاں۔ مئے مرچی جاگہ تربت بوتا، تربت ءِ پبلک لائبریری بوتا انٹر بوگے واسطہ کہ ما اودا نندا و ہمودا چی وتی ریلی ءَ کشاں۔ آ مرد بھی منا گوشی کہ منا برزا چی پریشر ملگا، اگا شما ادا چی درت کہ منی نوکری رو۔ بلوچستان حکومت مردہ باد، مردہ باد۔ اے کدی تک چلی؟ چچو شاہینہ کشگ بی؟ چچو شاہینہ کشگ بی؟ اگا شما لوٹ، اے یک ہما گند شروع بوتگا بلوچ بچکانی جنگ، انو ہرچ یک لوگ ستکا، ہرچ یک لوگے ءَ چہ یک یک بچکے یا 10 10 بچک شہید کنگ بوتا۔ نوں اے جنینانی سسٹم شروع بوگا ایں تربت ءِ تہا۔ انوں 3 ماہ ءِ توکا سے جنین جنگ بو، دیمے واہت شما انتظار کنے کہ کجام جنین جنگ بی، کئی فیملی ہے۔ بلوچ خواتین کو انصاف دو، انصاف دو۔ چے کنگ بہ بی؟ مارا جواب بہ دیئے۔ مئے سرپرست، مئے اے کہ جو تربت ءَ گائیڈ کنگا یا تربت ءِ ایم پی اے وغیرہ یا ہر چیز استاں، مارا بگوشی نوں ما چے بکناں؟ مارا جواب بہ دیئے۔ ایس پی نجیب پندرانی نیاہگائیں۔ تو یک روچے بیا، کم سے کم بگو کہ من تفتیش کنگا ہوں۔ من ترا چہ ای ورڈ تک نہ رسگا کہ تو تفتیش کنگا ہے۔ گڑا ایشی مطلب چی ہے؟ مطلب چی ہے کہ ما انو ہر رو ادا کائیں، اوشتی ادا نشتگوں سڑک کے سرا۔ انگا تک کہ من ترا چی ای نگندی کہ تو منا بیائے وزٹ بکنے۔ تو ایس ایچ او را دیے چی، منی کیس ایس ایچ او گونے۔ ما اپیل کنی، I want justice. I'm Shaina Shaheen, sister Zahra Rafiq. I want justice. I want higher authorities to take this case from SP Najib Pandrani and take it further. Please, I want justice and this won't stop and we won't stop till justice. We won't let another Shaina to be sacrificed. We want justice. We want. ترس ءِ آماچ بہ باں۔ شاہینہ ءِ قتل یک فردی ءِ قتل نہ ایں۔ شہید ءِ کہ آ خون ہے، وہ شہید کی جو خون ہے، وہ قوم کی حیات ہے۔ ما سمجھی کہ مرچی یک شاہینے نہ مرتا، یک سوچے مرتا، یک فکرے مرتا، یک ایڈیٹرے مرتا، یک بلوچ جنین اینکر پرسنے مرتا، یک شاعرے مرتا، اور درساں چہ گیشتر یک بلوچ آرٹسٹے کشگ بوتا۔ اے کشگ ءِ پشتا ہما سوچ ایں کہ آ سوچ ءَ کلثوم دازن ءَ کشتا، آ سوچ ءَ ملک نیاز ڈنک ءَ کشتا، و مرچی شہید تمپ ءَ مئے بانکیں گوہار کہ آئی ءَ بلوچ زالبولانی آواز بوتا، آئی لوٹتا کہ بلوچ گوہار گوں بلوچ براتاں ہمکوپگ بہ بنتیں، مئے معاشرہ ءَ دیما بہ برنتیں، مئے سوسائٹی ءَ دیما بہ برنتیں، بلے ما اے کوش ءِ خلاف ءَ خاموش نہ باں، ما ہر فورم ءَ آواز چست کناں۔ مرچی مئے احتجاجی ریلی ءِ تسلسل ءَ 17 تاریخ ءَ لانگ مارچ ایں، چد بعد اگاں ما انتظامیہ ءَ را، اے نامردیں حکومت ءَ را، ملا تو اے حکومت ءِ ادا وزیر اعلیٰ ئے، تو اے سیاہیں جنینانی کوش ءِ ہاترا کہ تو خاموش بوتگ ئے، ما ترا معاف نہ کناں۔ چد بعد مئے لائحہ عمل کیپٹل سٹی شال کوئٹہ ءَ کیت۔ تربت ءَ را تو سیاسی طور پر نہ سنٹ کنے، نہ بانج کنے، نہ ما ترا شہ بانج کنگا کلاں۔ اے جمودا تربت پروشیت، تربت ءِ گوہار پروشنت و شاہینہ ءِ سوچ ءَ انشاءاللہ اے دست گوہار کہ مرچی ادا گونڈوانی دست ءَ ایں، اے ایڈیٹر اوں دیما کیت، تربت ءِ جنک ادا آرٹسٹ جوڑ باں، اینکر پرسن جوڑ باں، صحافی جوڑ باں، مئے معاشرہ دیما برنت۔ چنکہ شاہینہ تو کشے، ہر لوگ ءَ چہ یک شاہینہ در کیت۔ ما ہمے سمجھاں، ما ہمے پھماں، اے شاہینہ ءِ کوش نہ بوتگ، اے یک بلوچے ءِ کوش بوتگ۔ وھدے کہ مئے آرٹسٹ، مئے شاعر، مئے فنکار، مئے ادیب و دانشور جنگ و کشگ باں، گڑا ایشی پشتا ما ہمے سمجھاں، ہما قوت سنگت گونا، ہما مردم گونا کہ آ بلوچا گوں بلوچا میڑینا۔ مرچی ما اے معاملہ گندگائیں، اے واقعہ گندگائیں، ایشی ءِ پشتا یک بلوچے جتگ۔ بلے دومی نیمگا ہما مقتدرہ قوت بہ سمجھاں، اے بہ پہماں کہ تو ہستے یک بلوچے گوں بلوچا جنائیں، تئی چالے، تئی چال داں چون، تو چون روکاں۔ مرچی کہ ہستے تو ہمے گوشے کہ ما یہ شاہینہ جتا، تو ہمے گوشے ما یہ ملک ناز جتا، تو ہمے گوشے ما حیاتی جتا، تو ہمے گوشے ما کلثومی جتا کہ بلوچ بلکیں بترساں، بلوچ بلکیں پد بکنزاں، بلے نا منی واجہ، اے تئی غلط فہمی ایں، اے تئی غلطیں سوچ ایں، اے تئی غلطیں فکر ایں۔ جاگہ شاعرے گوشی کہ شپے کہ بام مساریت چوشیں شپارا سوچ، شپے کہ بام مساریت چوشیں شپارا سوچ، پہ عمریا کہ وداریت چوشیں شپارا سوچ۔ تو روچ واجہ ئے، استال و ماہ واہندے، ترا کہ پجا میاریت چوشیں شپارا سوچ۔ من یک شعرے چمائی چہ وتی گپا شروع کنیں۔ گوشن کہ دریا پہ دست شلنچکا ختم نہ بی، بلے من گوشگ لوٹیں کہ ختم بی۔ اے مئے شمے بختا، مئے شمے بلوچانی بختا، بلوچانی نصیبا کہ پہ دست شلنچ، پہ دست شلنچ دریائے اشیتے مئے بختا۔ پہ دست شلنچ دریائے اشیتے مئے بختا، روبائی مزاریں شیر کشیتے مئے بختا۔ پہ دست شلنچ دریائے اشیتے مئے بختا، روبائی مزاریں شیر کشیتے مئے بختا۔ اے ریکوڈک، سیندک، گوادر، سوئی درس مئیگاں۔ اے ریکوڈک، سیندک، گوادر، سوئی درس مئیگاں۔ گرک پیشانی ءَ آکا مشیتے مئے بختا۔ گرک پیشانی ءَ آکا مشیتے مئے بختا۔ پہ دست شلنچ دریائے اشیتے مئے بختا۔ گپ وجہ شے کہ شمارا درساں معلوم ہے، چیریں گپے نے، نوں پدر نہیں کسی دیما اے کیس۔ پیسرا خیر 10، 12 روچا من نشتو کرسی سرا۔ من جن نیت کا زکا چے من وت پیدا کن۔ من وت گندگا ہوں کہ زی ما دا نشتگوں وتی گونڈوانی گوما۔ تقریباً 11 بجہ چہ بگیر تاکہ 2 بجہ تک من یک مردمے نہ دیستا کہ دے انتظامیہ ءِ مطلب مردمے بی یا کہ دا مئے سیاسی لیڈرانی یک انچیں ایم پی اے مئے ماما کہ مرچی دا سلیکٹ بوتا، اتکا سلیکٹ بلکہ نہ بوتا، الیکٹ بوتا، سلیکٹڈ مطلب بوتا، آئی پہ زور کسے چہ وڑا شاں آرتا دا، مسلط بوتا مئے سرا۔ باید ہمیشہ کہ استیں آ بیاتکے دا مارا دلبڈی شریں وڑے بداتے، آئی ءَ مئے گوں تعاون بکتے، انتظامیہ ءَ گوں آئی اچھی ہبر وال بکتے تاکہ ہمے کیس مئے دیما بشتے۔ مرچی مئے گونڈو دا میتکینا، باید ہمیشہ کہ روچ سرا ما اوشتاتینا و پنچ روچ دا منشتینا مسئلہ واسطہ، جیڑہ واسطہ۔ باید ہمیشہ کہ ایشی سرا چمودا چہ فورس کنگ بوتے، مردم اریسٹ کنگ بوتے۔ 12 گھنٹہ منی خیالا سک بازیں، 12 گھنٹہ چہ بعد 48 گھنٹہ، 48 گھنٹہ، 48 گھنٹہ چہ آدم ای وڑی کیس کرتے باید دیما بروتے، پرچی کہ مردم ما ہما روچے روچ نامینیٹ کتگاں، ہما روچے روچ بھی پلان مردمے، پلان جاگہ ای تعلق ہیں، پلان مردمے چک ہیں، لہذا ای مردم کسے مئے قاتل ایشی گرفتار بکنے۔ یک چیزی تو پجا نیارے، تو نزانے کئے چہ کویا چہ اتکے کاری کتا شتا، بلکہ ترا ٹائم بلگے یہ پٹ لوٹا۔ بلے یک مردمے کہ ظاہر ہے، آئی نام، آئی چیز تو ہمینچو بے وسے کہ تو یہ 15، 16 روچے توکا، 14 روچے توکا، 13 روچے توکا مئے لوگا چے حال ہے، مئے کاروبار چے حال ہے، مئے سسٹم چے حال ہے۔ اے ہچ پہ ہچ مردمے نہ بوتا، جنگ بوتا۔ اے کجا طریقہ ہے؟ اے کجا سسٹم ہے؟ باید اے وڑ کنگ مہ بی، باید اے پیم کنگ مہ بی۔ من کل بلوچانی منت کہ ہرچی کہ مئے بلوچاں کل پارٹیانی سربراہاں یا کہ اے دگہ تنظیمانی کستیں مردماں یا میڈیا ءِ کستیانی لک منت پیدا کہ مارا کوریج دیگاں۔ ما شمئے لک لک منت، شمئے ٹائم زیادہ زورگ نہ لوٹیں، پرچہ کہ روچے سرے۔ و لہذا ایشی چہ پد ما آخری گپے جنگ لوٹیں کہ مئے آخری احتجاج اے نہیں کہ مرچی نوں اتکگاں روڈ سرا، ما ایشی چہ ہم اگاں مئے کیس ءِ بارہ مزید اگاں پیش رفتے مہ بی، ما مزید ہم گیشتر کسے ایکشن زرت کناں و ما لوٹاں کہ مئے مردم تک گرفتار بہ باں، ما سخت چہ سخت ہم احتجاج کت کناں۔ ایشی چہ فائدہ ایشی کہ مئے دادرسی بہ بی و قاتل گرفتار کنگ بہ باں۔ ہمے مردم کہ نامینیٹ کنگ بوتگاں، ایف I R توکا ماناں، ما وت شتگاں، ایف I R کتگاں، سجیں مردم سرپداں، سجیں دنیا سرپدے کہ مردم کہ گڑا ایشی چہ پدا اے پیم کنگ، پردہ پوشی کنگ، اے عقلا چہ بالائیں۔ ملک نازا و کلثوما و بلوچستان ءِ اے دگہ سجیں گہار براتاں ما سرخ سلام۔ انچو کہ شما سرپد ئے کہ یک قتلے بوتا، آ قتل یک زالبولے بوتا۔ آ قتل یک قلمے بوتا، آ قتل یک دماغے بوتا، آ قتل یک آرٹسٹے بوتا، آ قتل ہرچی کہ تو گوشے آئی مذمت ما کنے۔ ما صوبائی نااہلی حکومت ءَ ما اے ریلی ءِ توسط ءَ چہ گوشگ لوٹاں کہ مرچی 12، 13 روچ گوستا، آ قاتل تنگی ءَ گرفتار نہ انت۔ و ہمے کیچ ءِ انتظامیہ خاص کر ادا ڈپٹی کمشنر یا ایس پی، ما آناں گوشگ لوٹاں کہ آ بغیر فوٹو سیشن ءَ وہدے دگہ آئی کارکردگی چی ایں؟ ہچ۔ صرف اور صرف آ چکری فوٹو سیشن کا اور صرف اور صرف دگہ ہچ کار نہیں۔ ادا ڈپٹی کمشنر بہ بی یا ادا ایس پی بہ بی۔ اور یک پیغامے ما صحافی برادریانا و ادا انتظامیہ دیگ لوٹاں کہ ادا ہرچی کہ ادا اے کوٹی و قواعد کہ کرایہ سرا بحث بوگا ہاں، ایشانا باقاعدہ رجسٹریشن کنگ بہ بی و ایشانا ہر وڑیں مردم کہ آئی توکاں آنا باقاعدہ آنی رجسٹر کنگ بہ بی و آ پدر کنگ بہ بی۔ پرچا کہ ہر یکی باندا پاد کے لانکا بندی یا قتلی کاں، آپ قتل خلاف آپ مقصد شی کس ثبوت ہچ پش نہ کپی۔ ہرچی کہ اے دو ماڑی ہوں بلڈنگاں ایشا بستگاں، اے کہ کرایہ سرا دیگا آنا باید چینلائز بکناں و آنا مقصد سے صحیح معنی چیز۔ ما بحیثیت یک سماجی کارکنے یا پارٹی پاکستان نیشنل پارٹی عوامی و نمائندہ و آل پارٹی نمائندہ، ما پیغام دیگ لوٹاں شاہینہ شاہین ءِ، بس جسٹس فار شاہینہ شاہین ءِ کمیٹی ءَ را کہ آ وڑیں گامگیج چست کاں، آل پارٹی پاکستان نیشنل پارٹی آئی غلام تکے گو۔ گوں ہمے گپاں من شمئے منت وار۔ جسٹس فار شاہینہ شاہین کمیٹی آرگنائز۔ شہادت ءَ 13 روچ انت، قاتل معلوم انت، ایف I R بوتگ انت، پدا ہم پولیس ءَ ہچ قاتل تنی وہدی گرفتار نہ کتگ۔ آخر پرچا؟ او اے سلسلہ ءَ ما پولیس ءِ کارکردگی بارہ چے خیال بکنیں، چے بگوشیں؟ آیا انچو بگوشیں کہ پولیس نااہل ایں یا انچو بگوشیں کہ پولیس جانبدار ایں، گوں قاتلاں ہمدردی داری و چشم پوشی کنگا ایں؟ شریں ہبراں ہرچ ہبرے بہ بیت، پہ پولیس ءِ واسطہ شریں ہبرے نہ بیت۔ باید ہمیش انت کہ پولیس ثابت بکن چہ وتی عمل ءَ کہ آ نااہل نہ انت، ثابت بکن کہ آ جانبدار نہ انت، ثابت بکن کہ آ چشم پوشی کنگا نہ انت و آ پہ دل و ستک کارا انت۔ باید ہمیش انت کہ آ شری سرا پٹ پول بکن و زوت ءَ زوت دوئیں قاتلاں گرفتار بکن تو عدالت ءِ دیما پیش بکن و اگاں پولیس ءَ چو نہ کت، گڑا ما ہمے زانیں کہ آ جانبدار ایں، آ چشم پوشی کنگا ایں و اے تحریک، انصاف لوٹگ ءِ اے تحریک جاری بیت و دیما روت، پرچہ کہ اے یک فردی ءِ تحریک نہ ایں، یک ذاتی ءِ تحریک نہ ایں، ایوکا شاہینہ شاہین ءِ تحریک نہ ایں، اے یک پوریں راج ءِ تحریک ایں، یک پوریں قوم ءِ تحریک ایں، پوریں عوام ءِ تحریک ایں۔ اے جاری بیت، اے دیما روان بیت، ہما وقت ءَ تک دیما روت، تا وہدے کہ وتی مقصد ءَ حاصل بکن، تا وہدے کہ کامیاب بہ بیت، بزاں تا وہدے کہ دوئیں قاتل گرفتار بہ بنت۔ و اگاں قاتل گرفتار نہ بوتنت تو اے تحریک وڑ وڑا رنگارنگیں طریقہ دیما روان بیت، دیما روان بیت۔ و اے افسراں پیش داری کہ آ چے کت کنت۔ بس اللہ۔